السلام عليكم ورحمة الله. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. روچگی حکمت بازا و مقصد بازا. یک حکمتی روچگی ہمیشہ مردم وحدی کے روچک بھی شدیگ بھی تنیگ بھی تکلیف بھی آئی دل تو کا یک رحمتی پیدا بھی یک احساسی پیدا بھی غریبان وسطا ہما مردمان وسطا کے مدام شدیگا ہما مردم کے مدام تنیگا آپش نورگا ہما مردمان وسطا کے مدام تنگ دستا ہما مردمان وسطا کے تکلیفاں چڈولا اوتی زندگی گوازین گیا انسان وحدی کی شدیگ تنیگ بیتے روچگی حالتا آئی دل سکا یک رحمتی پیدا بھی غریبان وسطا تنگ دستان وسطا عاجزی مردمان وسطا بڑا روچگی یک حکمتی ہمشی. نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمانی مثل المؤمنین فی توادهم وتراحمهم وتعاطفهم كمثل الجسد الواحد اذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالحمى والسهر. فرمانی علیہ الصلاة والسلام گشتے مسلمانانی وطموتی دوستی وطموتی رحمت وطموتی تعاون مثال ہمشی پورے یک جانی اگر ای جانے یک آزائی درد بکا گوڑا سجین جان بھی تاہیر بھی سجین جانا تھپ گرتے سجین جان شپا وقت نکا بزا مسلمان وطموتا ہمی ڈول ببا مسلمانانی مانا وطموتا ہمی ڈولی یقین جانے مانائی بزا یا مسلمانی ہر جگہ تکلیف بھی بجن رو مسلمان تکلیف ببا تو زانے ہنچے مردم ہستا تکلیفاں شدیگاں تنگ دستاں غریباں بجن طرح ای چیز احساس بھی تی دل تو کا یک رحمتی آئین استا پیدا بھی اللہ سبحانہ وتعالی فرمائنے انما المؤمنون اخوہ وشتے مسلمان موت براتا تی قومی بھی شر یا انا تی ملکی مردمی بھی شر یا انا تی سیاد بھی شر یا انا آ مسلمانی اتی براتے بچارنے تو شدیگے تکلیف تنیگے ہنچی مردم ہستے مدام شدیگا مدام تنیگا مدام تنگستا تکلیفاں تی دل تو کا آئین وستے ایک رحمتی پیدا بھی تو آئین کو تعاون بکا و تی دستا شہار بھی دے غریبان وستا تو ہنی دبوج گرا دے یک مردمی دبوج زیادہ بکن غریبہ بھی دے یا کہ ہنچی فیملی ہستے تو زانے تکلیفاں غریباں پورے رمضان آئین دبوج تاو بھی دے وہ تی لوگ تو کا بگرا دے بھی دیتے یا کہ آئین زہر بھی دیے کہ پورے رمضان اشدیگ تورنیگ مبا تکلیف مبنتے یک مزنی اجر عظیمی یک مزنی ثوابی